السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ تعالیٰ دی ذات اقدس دے واسطے۔ درود و سلام ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولے توں زیادہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مقدسہ اور پاکیزہ ہستی تے۔ واجب الاحترام معزز سامعین کرام، دوستو، بھائیو، عزیز ساتھیو، اللہ تعالیٰ دی پاک کلام مقدس کتاب دے وچوں ہک آیت مبارکہ دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ رب العالمین توں دعا ہے کہ اللہ خالق کائنات میں طالب علم کوں حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ بیان کرݨ توں بعد اللہ رب العزت میݙے سمیت اساں ساریاں کوں ایندے اتے عمل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی صحیح حدیث ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، قیامت دا میدان لڳا ہویا ہوسی، اللہ پاک دی عدالت وچ ہک بندہ آسی، اللہ پاک اوں بندے کنے سوال کریسی، اے میرا بندہ، کوئی نیکی پیش کر، جیڑھی نیکی دے بدلے وچ میں اللہ تیکوں جنت دا داخلہ عطا کراں۔ کوئی نیکی پیش کر، جیندے بدلے وچ میں اللہ تیکوں جہنم توں آزادی ݙیواں۔ اللہ پاک دی عدالت وچ بندہ کھڑا ہویا ہے۔ اللہ پاک نے فرمائے، اپݨی زندگی پوری چوں نظر مار، کوئی ایہو جہی نیکی جیڑھی تیں میݙی رضا واسطے کیتی ہووے، او پیش کر، میں اللہ کریم تیکوں جنت ݙے ݙیساں۔ اے جیڑھا بندہ اللہ تعالیٰ دی بارگاہ وچ کھڑا ہویا ہے، اللہ پاک کوں آکھݨ لڳے، اللہ سئیاں، توں بخوبی ڄاݨدیں، تیکوں پتہ ہے پیا، دنیا وچ دولت ݙتی ہاوی، مال ݙتا ہاوی، پیسہ ݙتا ہاوی، رقبے ݙتے ہاوی، دولت مند بݨایا ہاوی۔ اللہ سئیاں، بخوبی ڄاݨدیں، واقف ہیں، میݙے در تے، میݙے گھر غریب بندے آندے ہن، مسکین بندے آندے ہن، میݙے کنے قرض گھن کے لڳے ویندے ہن۔ اے ہݨ بندہ اپݨی نیکی ݙسیندا پئے اللہ تعالیٰ کوں۔ اور آہدا کیا پئے، اللہ سئیاں، توں بخوبی ڄاݨدیں، تیݙے علم وچ ہے، نیکی ݙسیندا پئے۔ اللہ سئیاں، غریب بندے آندے ہن، پیسے گھندے ہن ادھارے، قرض گھندے ہن، میں قرض انہاں کوں ݙے ݙینداں، تاریخ مقرر کر گھندے ہاسے۔ جیڑھے ویلے وقت آندا ہئی، میں اوں تیݙے بندے دے دروازے تے ٹر کے ویندا ہم، اوکوں آہدا ہم، جیڑھے پیسے میݙے کنے گھدے ہانی، او میݙے پیسے واپس کر۔ اللہ سئیاں، تیݙا غریب بندہ آہدا ہئی میکوں، میݙے کنے استطاعت کوئی نہیں، میݙے کنے حالی پیسے کائنی۔ جام صاحب، ملک صاحب، سردار صاحب، بعد وچ تہاکوں ݙے ݙیساں۔ ٻی تاریخ مقرر تھی ویندی ہئی، ٻیا وقت مقرر تھی ویندا ہئی۔ جیڑھے ویلے ݙوجھا ٹائم آندا ہئی، ݙوجھا وعدہ آندا ہئی، وقت آندا ہئی، وت میں تیݙے بندے دے دروازے تے ویندا ہم۔ اللہ سئیاں، تیݙا غریب بندہ ول میکوں آہدا ہئی، میݙے کنے استطاعت کوئی نہیں، پیسے ݙیوݨ دی جرات نہیں رکھدا۔ سردار صاحب، جام صاحب، ذرا مہلت ݙیو۔ اللہ سئیاں، تیݙے بندے کوں تریجھی مہلت ݙے ݙیندا ہم۔ تریجھا وعدہ، جیڑھے ویلے تریجھا وعدہ آندا ہئی تے تریجھا ٹائم آندا ہئی، میں تیݙے بندے دے دروازے تے ویندا ہم، تیݙے بندے کوں آہدا ہم، یار، ہݨ تے میݙے پیسے ݙیویں ہا، ہݨ تے مہربانی کریں ہا۔ اللہ سئیاں، تیݙا غریب بندہ اپݨے سر دی پڳ لہا کے میݙے قدماں وچ چا رکھدا ہئی۔ آہدا ہئی، جام صاحب، ملک صاحب، سردار صاحب، چوہدری صاحب، میݙے کنے قرض ݙیوݨ دی استطاعت نہیں، جے میں زندہ رہ ڳیا تے کوشش کریساں تیݙا قرض تیکوں واپس کر ݙیواں، جے میں مر ڳیا تے میکوں معاف کر ݙیویں۔ اللہ سئیاں، جیڑھے ویلے تیݙا بندہ اپݨی سر دی دستار تے پڳ پڳڑی، اپݨی عزت لہا کے میݙے قدماں وچ رکھدا ہئی۔ میں تیݙے بندے نال نیکی کریندا ہم، او جیڑھا قرض ہئی سارا معاف کر ݙیندا ہم۔ اللہ سئیاں، ٻی میݙے کنے نیکی کوئی کائنی، ایہا ہکا نیکی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے، اللہ پاک اپݨے اوں بندے دی نیکی ݙیکھ کے اپݨے بندے کوں جنت دا داخلہ عطا کر۔ جنت کیڑھی شے نال ملدی ہے؟ نیکی کماوݨ نال، نیکی حاصل کرݨ نال۔ جب تک بندے کنے نیکی نہ ہووے نا، جہنم توں آزادی نہیں ملدی۔ بندے کنے نیکی نہ ہووے، بندہ قبر دے عذاب توں نہیں بچ سڳدا۔ بندے کنے نیکی نہ ہووے تے بندہ اللہ تعالیٰ دے عرش دے سائے دا مستحق نہیں بݨ سڳدا۔ میرے معزز سامعین، مختصر وقت وچ پیغام ݙیوݨا چاہندا بھئی دنیا وچ اللہ پاک نے تہاکوں ساکوں بھیج چھوڑے تے کرݨا کیا ہے؟ اللہ نے قرآن وچ ݙسائے، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ پاک نے فرمائے، جن اور انسان کوں میں اپݨی عبادت واسطے پیدا کیتے۔ جن اور انسان کوں میں اپݨی عبادت واسطے پیدا کیتے۔ نماز اللہ دی عبادت ہے، لیکن بہت بڑی نیکی ہے۔ روزہ اللہ دی عبادت ہے، لیکن بہت بڑی نیکی ہے۔ صدقہ و خیرات اللہ دی عبادت ہے، لیکن بہت بڑی نیکی ہے۔ میرے معزز سامعین، نیکی کماوݨ دی کوشش کرو، نیکی کوں حاصل کرݨ دی کوشش کرو۔ جے چاہندے ہو تہاکوں قبر وچ کامیابی ملے، نیکی کماؤ، نماز والی نیکی، روزے والی نیکی، تہجد والی نیکی، صدقہ و خیرات والی نیکی، اپݨے پیو ماں دا ادب کر کے نیکی کماؤ، گناہ کنے بچ کے نیکی کماؤ، لوکیں کوں چنڳائی دا حکم ݙے کے نیکی کماؤ۔ نیکی وݙی ہووے یا چھوٹی ہووے، نیکی دی قدر و قیمت تہاݙے دل اور دماغ وچ ہووݨی چاہیدی ہے۔ نیکی چھوٹی کنے چھوٹی وی کیوں نہ ہووے، اوکوں ضائع نہیں کرݨا، اوکوں کرݨے، نیکی کوں کماوݨے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر تاں کر کے اعلان فرمائے، اللہ پاک نے اعلان فرمائے، اللہ فرمیندے، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ پاک نے فرمایا، اللہ اپݨا تعارف پیا کریندے، اللہ اپݨی سنڄاݨ پیا کریندے۔ اللہ فرمیندے، میں او ذات ہاں جس ذات نے زندگی کوں پیدا کیتے، موت کوں پیدا کیتے۔ لیبلوکم ایکم احسن عملا، تاکہ میں اللہ آزماواں تہاݙے وچوں کیڑھا ہے جیڑھا چنڳے عمل کر کے آندے، سوہݨے عمل کر کے آندے۔ تہاݙے وچوں کیڑھا ہے جیڑھا نیکیاں کما کے آندے، نیکیاں کر کے آندے۔ میرے معزز سامعین، نیکی ہے، بندہ دنیا دے اندر وی کامیاب ہے، آخرت دے اندر وی کامیاب ہے۔ جے بندے کنے نیکی نہیں تے بندہ دنیا وچ ہی کامیاب نہیں تھی سڳدا۔ دنیا وچ بندے کوں نیکی دے بدلے وچ کامیابی کیویں ملدی ہے؟ توجہ کرائے۔ بنی اسرائیل دے ترائے بندے ہن، سفر پئے کریندن، سفر کریندے کریندے، سفر کریندے، اندھاری آ ڳئی، طوفان آ ڳئے، بارش آ ڳئی ہے۔ اے ترائے بندے غار دے اندر لک ڳئے، غار دے اندر چھپ ڳئے۔ جیڑھے ویلے غار دے اندر لکن، غار دے اندر داخل ہو ڳئے، اللہ تعالیٰ دی طرفوں، اللہ تعالیٰ دی طرفوں، اللہ پاک دا کرݨا ایسا ہویا، ہک وݙا پتھر ریڑھدا ہے، چٹان ہے، غار دے منہ دے اتے آ کے غار دا منہ بند ہو ڳئے۔ بندے ترائے اندر۔ میں دعویٰ اے کیتی بیٹھاں، دنیا اچ ہی نیکی کم آندی ہے، دنیا اچ ہی نیکی کم آندی ہے تے آخرت اچ ہی نیکی کم آندی۔ نیکی کماؤ، نیکی نہ چھوڑو۔ ترائے بندے غار اچ آندے، ہݨ وݙا زور لیندے، کڈھ نہیں سڳدے پئے، پتھر کوں ہلا نہیں سڳدے پئے۔ ہݨ تریے بندے کیا آہدن؟ یار، اپݨی زندگی اچ نظر پاؤ، کوئی نیکی کیتی ہووے، کوئی نیکی کیتی ہووے، جیڑھی نیکی اللہ دی رضا دے واسطے کیتی ہووے، کوئی ایہو جہی نیکی، کوئی ایہو جہی نیکی۔ تساں بخوبی ڄاݨدے ہو، واقف ہو، کئی دفعہ حدیث پاک سݨے ہوندے ہو۔ تریے بندے نے اپݨے اپݨے نیکیاں پیش کیتیاں۔ اللہ پاک نے غار توں نجات عطا فرمائی ہے۔ میݙا دعویٰ وی پورا ہویا۔ دنیا دے اندر کم آندی ہے تے نیکی، قبر دے اندر کم آندی ہے تے نیکی، جنت دا مہمان بݨیندی ہے تے نیکی، اللہ پاک دے عرش دا سائے دا مستحق بݨیندی ہے تے نیکی۔ دنیا کائنات دے لوگو، جہنم توں آزادی کیا؟ نیکی کمائی کرو، اللہ دے قرآن دی تلاوت کر کے نیکی کمائی کرو، غریبیں نال ہمدردی کر کے نیکی کمائی کرو، یتیمیں دے سر تے ہتھ رکھ کے، اللہ اکبر کبیرا، یتیماں دے سراں تے ہتھ رکھ کے نیکی کمائی کرو۔ اوئے میرے معزز سامعین، اپݨی زبان دے وچوں چنڳے جملے ادا کر کے نیکی کمائی کرو، نیکی کماوݨ دی جستجو رکھی کرو، نیکی کوں حاصل کرݨ دی کوشش کیتی کرو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام نے فرمائے، ہک عورت ہئی، بدکارہ عورت ہئی، بنی اسرائیل دی بدکارہ عورت ہئی۔ توجہ کرائے، بنی اسرائیل دی بدکارہ عورت ہئی، گناہگار عورت ہئی۔ ایویں ویندی پئی تے ݙٹھے سی کتے دا ہک چھوٹا جیہا ٻچہ پیاس کنے مردا پئے، تریہہ کنے مردا پئے۔ اپݨا دوپٹہ لہا کے تے پاݨی دے وچ سٹ کے تے پاݨی حاصل کر کے دوپٹے نال کتے دے ٻچے کوں پلئی سی۔ نبی علیہ السلام نے فرمائے، اللہ پاک نے ایں عورت دی ایہا نیکی ݙیکھ کے جنت دا مہمان بݨا ݙتا۔ نیکی، نیکی دے بغیر کوئی چارہ نہیں۔ نیکی کماؤ، اور او نیکی ہووݨی چاہیدی ہے جیڑھی نیکی اچ رب دی رضا ہووے، جیڑھی نیکی اچ اللہ تعالیٰ دی رضا ہووے۔ لوگیں کوں ݙکھاؤ نہ، ریاکاری نہ ہووے، بلکہ حقیقتاً نیکی ہووے۔ نیکی ہوسی تے اللہ پاک کامیابی عطا فرمیسی۔ جے بندے کنے نیکی نہیں ہووݨی نا، وت سمجھ گھنو، کامیابی نہیں مل سڳدی، کامرانی نہیں مل سڳدی۔ آؤ، میں آخری حدیث پاک تساں احباب دی سماعت دے حوالے کراں تے اجازت چاہاں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، اللہ پاک نے میکوں ست آسماناں دی سیر کرائی، اللہ پاک نے میکوں جہنم وی ݙکھائی ہے، اللہ پاک نے میکوں جنت وی ݙکھائی ہے۔ جنت دے اندر جیڑھے ویلے میں جنت دا نظارہ کریندا ودام، اللہ پاک نے میکوں میری امت دیاں نیکیاں ݙکھائن، میکوں میری امت دیاں نیکیاں ݙکھائن۔ توجہ، میکوں میری امت دیاں نیکیاں ݙکھائن۔ مدنی کریم علیہ السلام نے فرمائے، جنت دے اندر میں جنت دا نظارہ کریندا ودا، جنت ݙیہدا ودا۔ اللہ پاک نے جنت دے اندر میکوں میری امت دیاں نیکیاں ݙکھائن۔ مدنی کریم علیہ السلام واپس آ ڳئے۔ صحابہ کرام نبی علیہ السلام دی امت ہن۔ اللہ دے پاک پیغمبر اپݨے صحابہ کرام دے درمیان ٻہہ کے اے ساری بات ݙسیندے ٻیٹھن۔ اللہ پاک نے جنت دے اندر میں محمد کریم علیہ السلام کوں میری امت دیاں نیکیاں ݙکھائن، حتیٰ کہ، حتیٰ کہ، حتیٰ کہ اللہ پاک نے میری امت دی میکوں او نیکی وی ݙکھائی ہے۔ میݙا امتی مسجد دے وچوں ہک ککھ چا کے، مسجد دے وچوں ہک تنکا چا کے مسجد دے ٻاہر سٹیندے، اللہ پاک نے بدلے چوں ثواب عطا کرݨے۔ او وی میں محمد کریم علیہ السلام ݙیکھ کے آیا۔ تائیں تے اللہ پاک نے قرآن کریم دے اندر سچ اعلان فرمائے۔ اللہ فرمیندے، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ۔ دنیا دے اندر ذرہ برابر ہی نیکی کریسو، قیامت والے ݙینہہ اللہ ݙکھا ݙیسی۔ اور اللہ پاک نے فرمایا، ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ اگر دنیا دے اندر ذرہ برابر برائی کریسو، اللہ پاک نے قیامت والے ݙینہہ ݙکھا ݙیوݨے۔ قیامت والے ݙینہہ کم کیڑھی شے آسی؟ کیڑھی شے کم آسی؟ نیکی۔ نیکی دے بغیر کوئی چارہ نہیں، نیکی دے بغیر کوئی شے کم آوݨی وی نہیں۔ نہ کہیں دی سیاست کم آسی، نہ کہیں ٻئے بندے دی کوئی سفارش کم آسی۔ میݙا بھائی، تیݙے نیکیاں کم آوݨے۔ اللہ پاک دی عدالت وچ، اللہ پاک دی عدالت وچ ہک بندہ آ ڳئے۔ سارے گناہ کنے رجسٹر بھرے ہوئے، سارے گناہ کنے رجسٹر بھرے ہوئے، 99 گناہ، 99 رجسٹر گناہ کنے بھرے پئے۔ اللہ پاک نے فرشتے کوں آکھیا، ذرا چیک کرو نامہ اعمال وچ، متاں کوئی نیکی ہووے، متاں کوئی نیکی ہووے۔ فرشتے جیڑھے ویلے چیک کیتے، ہک نیکی موجود ہے، او نیکی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ والی۔ جیڑھے ویلے ترازو دے ݙوجھے پلڑے اچ ایں نیکی کوں رکھیا ڳئے تے ایندے مد مقابل 99 رجسٹر گناہیں والے رکھے ڳئے۔ اوئے میݙے معزز سامعین، ایں بندے کوں سمجھا کے ویندا پیاں، پیغام ݙے کے ویندا پیاں۔ دنیا اچ نیکی کم آندی ہے، قبر اچ نیکی کم آندی ہے، حشر اچ نیکی کم آسی۔